سلام تانا ببزلخم ويبصحون كورات تخاتلتنا بوليس جرمن مرمرة عسكرين قتلت يسيف إرتراوي التنقيقم وصيت دما علاو غيرم زبل حابريتا أن تسمعيو مالتون أفتي فلم أوان وصيت عسكرين مرمرة توساقي مرمرة كم زرليو حابيروم كم زنورو لو مدما التنقيقم لومي علاو زغور ووصيت ألو مالتيو بتوساق دما ولاديتو ويزر للي زاقيد حامشاي معالت زغوصره عسكرين ولادا مرمرا زي ودانا اين هبكن ان تبهال الزنبرت لومي علت جن ريسا ولادا تركيبا سن سرعات قبر دما فصيما زبل حبريتاون ان تسمع يركب مالتيو كومون غداي غبننياتات مالتون قتلتي بزملكتون مسكرتي تركيوم ناب حق دما قريوم زبل حبريتا ان تسمع يركب نزيوم نزامسولن زرزر حبريتانا ناوخم كنبلينها نمكتتالنا حاضركم نمزنح نچانلنا حدش تخونكم سبسكرايب ناولكم أبالاتنا دما لايك شير ناولكم مدواتنا سكاب موداتا حابيركم ناصنحو اتي بعلت إسرائيل شمونتي أبل علي ودي عسر تربعة عدمه نقص إيرتراوي يوسف زقات أما مسكح كحي زخنا فصامه نخلو إن حزن زنبرة لوم علت زوات حبريتا مالتو نايمة الرشا وصيت عسكرين مرمرا دما داقم نخل سب إن حزن يركب مالتيو لوم علت بستوها مجلسي بوليس جرمن مالتون وصيت مرمرا عسكرين قداي قبنانياتات بزملكت دما نخل سب كم بحدش حزينو يركب مالتيو بعلت إسرائيل شمونتي قتريس ألمات كوينوا زوا عليه ولاديت ويزرو للي أدو يسيف لوم دما أب سنة سرعات قبري زم حلال فتو ملأختي نقول سب داقم إن حزنا إن تحساسبا يركب مالتون نعنفت دو جرمن أب زركب درماغن استباهال بوتا كومن أب استباهال منوري أبايتي زي تفصامه حماق زخونه فصامه كلن معخنا زينا جرمن بزعبازي النظر زرا زقنه انتخونه مالتون بزعبا قتلت يسيف نقولو زغرمن زسكحك فصامه زنبره مخانو يفلطيو مالتون اب قالاي درماغن اب استباهالو بوتا ايو اتي ريسو تدوري ترخيو اتي ريسو دما كافتي مقتال دما اقتاتلو مالتون اب كلت سلسته تقوراريصو اب قالا ايو تدوريو ترخيو استوسنا اكالاتو تحتي قالاي استوسنا اكالات دما لعلي قالاي خوين ايو بحلاف مقدي افت غزنسو زترخبه مالتيو امباركس نا بوليس جرمن بستغبره تقوما بوليس جرمن دما نابتي حادق استفصملو بوتا بمخاد ازي ريسازي بستفلالي اكالات حقسي مالتو ناي محماس مويا خل زلو من كالوت سلطنو اخلاواتن بمسبساويو ازي ريسازي كافتي قالاي تسواسيو نا مرمرا كفلي زمرحه افتي غزنسو دما مرمرا تخايديو حاصر زخنا وصيت دما تنغيريو مالتون ازي سبزي ودي 14 عدما خوينو يسيف زبحال انتخون او كاوي كومون زبحال بوتا زنبر مخانون افتي غزنسو تحبيريو بزي مسرت دما اتا ولاديتون رخيوم ازراريوم نيرميم مالتون اتي فصامه نخلو سب زدنغصن نخلو سب زغرمن مستي منوارو بزي مسرت دما قتلت يسيف انفت كنركبنا بزبل اتا ولاديتو ناب قالم حتتيوم اوصيما منياتو افتي قالم حتت زوصت الاوان يسيف قتلو زرعي سباتون كتقوما كون عيوم زبل حبريتان كومدما اتا ولاديتو بعلاون يسيف قدم حزي زنور تغواراتن زفصمو زنبر سرحاتن كتنغرلا كان لاون انفت كنركبنا اليوم يوم حاسيبوم نيروم مالتي امباركس اتا ولاديت لما افتق زنسو زولتو بعلت إسرائيل شمونتي مالتيو كل جزياتين أو تمر تخدينو زخير زنبرة ينفورم أيو تخدينو وصيت بالأتا ولاديتو نقر قدما ناب كلب توكسي يخيد كمزل أيو حابير اللي دحر إدما ساعات وسيد اللي أتوم كلب توكسون دويلة أبز الزهرب كل أوان يسيفنا كم زي مسأن مزخون يكون عين زججون كم زي نورم يوم وسيخهم حابيرهم ليت بالأتا ولاديتو مالتيو بحافش دما يسيف نتقفن تفتاون زنبرة كومدما أبصف على حيارات البها كلبات نايكعس أجرون يخيد يسلطنن كم زنبر يا وسيخة جليسات لهم باركس بوليس جرمن بزعبة قتلت يسيف بزملكت كولاديتو أنفت ويدما حابريتا كنركبنا لهم حاسيوم زنورو نجرجن أي تساق علومن بزعبة
ዮሴፍ ውን ምንም ቅድም ሕዚ ሪከርድ ከም ዘይነበረን ባእሲ ውን ከም ዘይነበረ እያ እታ ወላዲቱ ወይዘሮ ሊሊ ኣፍቲ ቃለ መሕተት ዝተናገረት ማለት እዩ እምበኣርከስ ኣንፈት ዝሰኣኑ ፖሊስ ጀርመን ድማ ሓበሬታ ሃውና ዝብል ጽሑፍ ኣውፅኦም ነዛዕባ ቀትለት ዮሴፍ ብዝምልከት ሓበሬታ ንዝሃበና ሰብ ድማ ልዕሊ 10,000 ዩሮ ክንከፍል ኢና ኢሎም መግለጺ ኣውፅኦም ነይሮም እዮም እዚ መግለጺ እዚ ድማ ብዙሕ ሰብ ውን ሕማቕ ሪቶ እናሃበሉ ዝነበረ እዩ ማለት ውን ፖሊስ ጀርመን እዚ ዝኣክል ገበን ኣብ ክንዲ ምጽራይ 10,000 ዩሮ ክንህቢና ሓበሬታ እንዝሓበርና ዝብል ቅቡልነት ከም ዘይብሉ እናወሉ ሓበሬታታት እናተዋሃበ ነይሩ እዩ ነገር ግን ድማ ፖሊስ ጀርመን በቲ ዘውፅኦ ጽሑፍ ማለት ውን ሓበሬታ እንዝሃበና ልዕሊ 10,000 ዩሮ ክንከፍል ኢና ኢሎም ብዝሃብዎ መሰረት በዚ መሰረት ድማ እተን ክልተ መምህራን ተጠቂመን ናብ ሕጊ ድማ ቀሪበን ነይረን የን ኣብቲ ሕጊ ድማ ዝሃብኦ ቃል እንታይ እዩ ናብቲ ትምህርትየት ማለት ውን ብዕለት 28 ኣብ ውሽጢ 1 ሰዓታት መጽኡ ከም ዝነበረ ነገር ግን ወዲያው ከም ዝተመለሰን ገሊጸን ነዚኣ ተጠቂሞም ፖሊስ ጀርመን ድማ በቲ ስከሬን ምርመራውን ማለት ውን እስካብ ዝዓለት እዚኣ ስከሬን ምርመራ እናገበሪኦም ጸኒሖም ኣብቲ ውጽኢት አስከሬን ምርመራ ድማ ናይ ክልተ ሰብ 10 ከም ዝተረኸበ እዞም ክልተ ሰብ ድማ ናይ ጀርመን ዜግነት ከም ዘለዎም እዮም ሓቢሮም ነይሮም በዚ መሰረት ድማ እተን መምህራን ዝሃብኦ ቃል ውን ምስ ክልተ ጻዕዱ ኣዕርኽቱ መሓዝቱ ማለት እዩ ናብቲ ትምህርትየት መጽኡ ከም ዝነበረ ሰዓት ዘይበጽሐ ግን ወጽኡ ከም ዝኸደየን እናተነገራ ነይረን ማለት እዩ ኩራ ሰማዕትና ባርከስ በዚ መሰረት እዩ ፖሊስ ጀርመን ድማ በቲ ዝረኸባ ምርመራ 10 በቲ መምህራን ዝተናገረኦ ምስክርነትን ቃልን ክልተ ጻዓድን ሒዙ ናብ ኢድ ቁጽጽር ሕግውን ኣውዒሉ ዘሎ ማለት እዩ ፖሊስ ጀርመን ሓፈሻዊ ዝኾነ መብርሂ ዝሃወ ግን እስካብ ዝዓለት እዚኣ ዝነበሮ ማለት ውን ዛጊድ ሓምሻይ መዓልቲ እዩ ኣውፂሩ ቅድሚ ሕዚ ማለት ውን እታ ወላዲት ሬሳ ሃውን ኢላ ኣብ ካልኣይ መዓልቲ ሓቲታ ነይራ እያ ነገር ግን ድማ ፖሊስ ጀርመን ነታ ወላዲት ማለት ውን ወይዘሮ ሊሊ እቲ ምርመራ ከም ዘይወድኡ ተወሳኺ ምርመራ ናይ ዲኤንኤ ውን ከም ዘድልዮም ወሲኾም ገሊጾምላ ነይሮም እስካብ ዝዓለት እዚኣ ድማ እቲ ኣስከሬን ምስቶም ፖሊስ ጀርመን ከም ዝነበረ ይዝሕበር ነይሩ ፖሊስ ጀርመን ድማ ሎሚ ምርመራና ኣጠናቂቅና እናወሉ ድሕሪ ምንጋር እቲ ሬሳ ውን ነታ ወላዲት ሂወማ ዝብል ሓበሬታ ውን እናተሰምዐ ይርከብ ማለት እዩ ካብዚ ብተወሳኺ ድማ እቶም ተወለድቲ ኤርትራውያን ነበርቲ ኣብ ጀርመን ኣብ ማዓስከር ይኹኑ ካብ ማዓስከር ወጻኢ ዝርከቡ ተሰባሲቦም ማለት ውን ስነ ስርዓት ቀብሪ ዮሴፍ ከም ዝፈጸሙ ውን ሓበሬታታት እናወጹ ይርከቡ ማለት እዩ ፖሊስ ጀርመን ግን ነቶም ክልተ ጥርጥራት ጻዓዱ ሒዝዎም ዘሎ ተወሳኺ ምርመራ ከም ዘድልየሎም ከምኡ ድማ እቲ ሓቂ ናብ ህዝቢ ይፋ ከም ዝገብረ እዩ እናተሓበረ ዘሎ ማለት እዩ ኩራት ሰማዕትና ብሓፈሻ ፖሊስ ጀርመን እቲ ሓምሻይ መዓልቲ ዘቁጸረ ምርመራ አስከሬን ውጽኢት ዮሴፍ ሓውና ሎሚ ዕላዊ ገይሮሞ በዚ መሰረት ድማ በቲ ዝተረኸበ ምስክርነት ካፍተን መምህራን ከምኡ ድማ በቲ 10 ኣፍቲ ሬሳ ዝተረኸበ ውጽኢት አስከሬንን ክልተ ሰብ ናይ ክልተ ሰብ 10 ከም ዘሎ ተሓቢሩ ነይሩ እተን መምህራን ውን ክልተ ሰብ ምስኡ ከም ዝነበሩ ሓቢሮም በኣርከስ ናይ ክልቲኦም ብምሳድዮም ክልተ ሰብ ናይ ጀርመን ዜግነት ዘለዎም ኣብ ኢድ ቁጽጽር ሕጊ ውዒሎም ኣለዉ ንሶም ደው ኣይንሶምን ዝብል መብዛሕትኡ ሰብ ድማ እናተደናገረ ይርከብ ነገር ግን ብሕጊ እናተጠየቁ እናተሓተቱ ከም ዘሎ እዩ ሓበሬታታት እናወጸ ዝርከብ ማለት እዩ ኩራት ሰማዕትና በኣርከስ ሎሚ ዝወልናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስሉ ነይሮም እስካብ መወዳእታ ሓቢርኩምና ጸናሕኩም ድማ ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕጽል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰላምታ ንዓኹም ሰናይ ጸንሕቲ ይጎረልኩም